مولاي صل وسلم دائما أبدا. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بڑی محبت سے درود پاک پڑھیے. اللهم صل على سيدنا ومولانا وملجانا ومغوانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھیے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا جد الحسن والحسين. بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله. صلوا عليه وآله يا صاحب الجمال ويا سيد البشر. من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ توئی قصہ مختصر. تیرے کرم سے بے نیاز کون سی شے ملی نہیں. تیرے کرم سے بے نیاز کون سی شے ملی نہیں. چولی ہی میری تنگ ہے تیرے یہاں تو کمی نہیں. میری نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، اللہ تبارک و تعالیٰ کا لاکھ لاکھ شکر ہے کہ اس نے ہمیں قرآن پاک کی تلاوت کی توفیق نصیب فرمائی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم پر درود و سلام پڑھنے کی توفیق عطا فرمائی. اللہ تبارک و تعالی ہم سب پہ اپنا کرم فرمائے، اپنا فضل فرمائے، اپنی رحمتوں کا نزول فرمائے. آمین.